ਭਾਈ ਇੱਕ ਹੋਰ ਮੈਸੇਜ ਦੇ ਨਾਲ ਲੈ ਜਾਣਾ ਅੱਲਾਹ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚੋਂ ਜਦੋਂ ਵੀ ਮੰਗਣਾ ਅਦਲ ਨਾ ਮੰਗਣਾ ਕੋਈ ਅਲਾਹ ਦਾਈ ਸੱਚ ਮੰਗਣਾ ਸੱਚ ਦੀ ਅਪੀਲ ਕਰਨਾ ਸਾਡੇ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਆਮਾਲ ਇਸ ਕਾਬਿਲ ਹੈ ਹੀ ਨਹੀਂ ਕਿ ਅਸੀਂ ਆਖੀਏ ਹਿਸਾਬ ਕਰ ਲੈ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਬੋਲੇ ਅੰਦਰ ਤੁਹਾਡਾ ਖਾਤਾ ਪੂਰਾ ਹੋਇਆ ਜਨਾ انسان اس لائق نہیں ہوتا لیکن اللہ عطا کر دیتا اکثر لوگ سگنل سے کی ہوتا ہے منگنا نہ آ گیا موٹر سائیکل والے کول یا کار والے کول دروازے تو نہ کیتا توجہ 10 روپے دے دے اللہ دے نام تے تو فوراً انسان عدل دی کچہری لا دیندا ہے اوندے اوپر ਮੰਗਿਓ ਸੱਲਾ ਦੇ ਨਾਮ ਤੇ ਪੂਰੀ ਤਵੱਜ ਤੇ ਫੌਰੀ ਕਚਹਿਰੀ ਨਾਲ ਦੇ ਜਿੰਨਾ ਕਚਹਿਰੀ ਨਾਲ ਦੇ ਫੋਨ ਕੋਸੇ ਖੜਾ ਕਰਨਾ ਸੀ ਫੌਰੀ ਕਿ ਆਪਣੇ ਆਪ ਨੂੰ ਆਪੇ ਬਣਾ ਕੇ ਜੱਜ ਬਣਾ ਕੇ ਅਖੇ ਅਸੀਂ ਬਤਨ ਨਹੀਂ ਹੈ ਤੇ ਚੰਗਾ ਬਤਾ ਪੇਸ਼ ਕਰ ਲੱਗਦਾ ਹੀ ਨਹੀਂ ਤੇਰੇ ਵਾਸਤੇ ਉਸ ਵਾਹੇ ਰਿਸਾਲਤ ਮਾਰ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ حضور فرماتے ہیں بندہ قابل ہے یا نہیں قابل تو دے دے تو اللہ واسطے دے دے اللہ تن وہ بھی دے سی جس دے قابل ہے وہ بھی دے سی جس دے قابل ہے بات پہنچی ہے تو ضرور بتائی اللہ راضی ہو جاوے گا علی دا صدقہ سارے ਕਾਰਬਨ ਦੇ ਪਲੱਸ ਮਾਈਨਸ ਹੋਣ ਨਾਲ ਧਾਤਾਂ ਦੇ ਮਜਮੂਏ ਨਾਲ
کوئلے کی کان وچ ہیرا بنتا ہے بھریا چایا تو مٹی جھولی چ پایا تو ہیرے بن گئے جہنم تو بچ جانا
وچ بہ کے نبی گڈی تے آ کے بہ کے مجلس سن کے علی علی کرنا ہور گل ہے ہاتھ کٹا کے علی علی کرنا ہور گل ہے اسے بھی مسئلہ اسے بھی ایک جگہ کی
15 تو بھی افراد لے کے جسے ایک مکان کا بوسا لے دے ایک سٹیل بھی بیٹھ لیے جائے اگر اس کو 15 تو بھی افراد لے کے بوسا لے دے ایک تکار دے تو وائرس پھیلنے کا خطرہ ہے فرمایا جڑا سنیا وعدہ لے جڑا اٹھا لیا اٹھا لیا جو سائنس آخ رہی ہے جو دکھا رہا ہے